قال لو أن لي بكم قوة أو آوي إلى ركن شديد۔ لوطا گوشت کہ دریگتے منا شمئے گوما مقابلہ کنگ ءِ زور ببتے یا من محکمیں پناہی ببتیناں۔ لوط علیہ السلام سک پریشان بیت کہ دریگتے منا طاقتوریں اوزارے یا خاندان و قبیلہ یا ہنچیں کمکے گون ببتیں کہ من وتی مہمانانی نگہداری کت بکتیں و آنی تہا رزوا مبتیناں۔ آگاہی، اے واہگ دارگ اللہ پاک ءِ سرا توکل کنگ ءِ خلاف نہ انت۔ اشی معنی اے نہ انت کہ آئی ءَ اللہ پاک ءِ سرا توکل نیستا، پمیشا آئی ءَ اے واہگ کت، بلکہ آئی ءِ گورا کمک زیرگ ءِ ظاہری اسباب ہچ نیستا، پمیشا آئی ءَ اے واہگ داشت۔ اللہ ءِ سرا توکل کنگ ءِ معنی اے نہ انت کہ چہ ظاہریں اسباباں ہچ کمک زیرگ مہ بی و ہنچو اللہ ءِ سرا توکل کنگ بہ بی، بلکہ توکل ءِ معنی اش انت کہ اول چہ ظاہری اسباباں کمک زیرگ بہ بی، پدا اللہ ءِ سرا توکل کنگ بہ بی کہ ظاہری اسباب بید اللہ ءِ کمکا کارا نیاینت۔ ہنچو کہ یک حدیثے تہا کیت کہ یک مردمے ءَ گوشت کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، من اشیا بزاں ہشترا ببنداں و توکل بکناں یا یلہ بکناں و توکل بکناں؟ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کت کہ ببندے پدا توکل بکن۔ صحیح ترمذی، ابواب صفة القیامہ، باب حدیث اعقلها وتوکل۔ شیخ البانی اے حدیث حسن گوشتگ، بچار صحیح سنن ترمذی للالبانی۔ چہ لوط علیہ السلام ءِ قصہ ءَ اے ہم زانگ بیت کہ نبی نہ کہ غیب زاننت و نہ کہ ہرچی بلوٹنت کت کننت۔